رشتنی دی که اغا خدای رشتنی دا چه تی منه حضرت بلال ورطوائی دا سه سڑی کلمه میں میلے دا چه اوسما یو نصریه دا چه اللہ یو دا محمد رسول اللہ اکبر حضرت بلال بن ظلم نور زیتی ری مختلف قسم ظلمون اور کبی لا سنے اور تڑلی پھے اور تڑلے دوران رسول اللہ مبارک بل عاشق حضرت ابو بکر اللہ اکبر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ چکلال تتیری ری اور تگوری چی حضرت بلال بن ظلم شریرہ حضرت بلال صرف اور صرف قصور چدا وجہ دادا چدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ محبت رسول اللہ غلام پٹے غارت اللہ اکبر نو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ بن خلف ابو جہل توائی اے ابو جہل حضرت ابو بکر روان دا چلشتی با مڑا گفور سرو لگا لشکی با گفور سودا ور سرو کو اللہ اکبر چه سودا دا اغ رسول اللہ مبارک غلامی پتا غاڑی تا چاولا آدھا سے سودا نشاتا نراجی جی جیرت رسول اللہ غلام تا فائد اللہ اکبر امیہ بن خلف اور توائی اے ابو بکر صدیق کبلال ارنا کوی سودا تر سرکو سودا در سرکو حضرت ابو بکر اور توائی وایا چرنگ سودا کوی اور توائی تایو خط غلام دا پلوان دا کشلائے دا طاقتور دا نستاس نام دا اگر نستاس غلام ماترا کبیا بلال دا آخو پریش آخو ویچے حضرت بلال یو حبشی غلام دا تو مقابلے چے ودائے نستاس ماتا نکی را اللہ اکبر حضرت بکر ورطوائی نستاس تر کون بلوائے بلوارا نستاس ہمیں در کرائے آور توائی چے خالی نستاس نوانا بلکہ نستاس والا یو حسینہ جمیلہ چے اکوما کوروالا دا آشجائے دا اگشجہ باور سرا رکھا حضرت بکر صدیق اور توائی نستاس میں در کرائے کوروالا میں در کرائے بلے اللہ اکبر اگا امیہ بن خلف اور توائی خالی نستاس نوانا خالی نستاس کوروالا نوانا بلکہ لورے ور سرا رکھا حضرت بکر ورطوائی چال خبر دے حضرت بلال سوداورا دے نستاس میں درکڑا ہے نستاس کوروالا میں درکڑا نستاس اللہ اکبر امیہ بن خلف ابو جیل تا گوری چھتا تا میویلا کہنے چھ داسی و سودا در توقع چھ تبا حیران سی اللہ اکبر پیا امیہ بن خلف ورطوائی چھ خالیدہ دریشہ یا نوان بلکہ یو ببل شائرہ کا حضرت بکر ورطوائی خبر لندہ و حضرت بلال سودا شریدہ رسول اللہ غلام سودا شریدہ بلوائے سے شہواری اور توائی جی 2000 دینار برا کوئے اور توائی چی دینار دے سرو ضرور روپے توائی حضرت ابوبکر اور توائی ورجہ نستاس میں درکن نستاس والا کوروالا میں درکڑا نستاس والا لور میں درکڑا چیزا چورا دینار گوارے دادی اللہ اکبر تو سوچ ہوگا حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ سر چھے کم قیمتی سامان کم قیمتی غلام لونڈی وا لورے وا سامانے ہو سامانے حضرت بلال پارا ورکر چوش پارا ہے حضرت بلال کور تا حضرت بلال کور چھے غلام جوڑا والا حضرت بلال باندے کور چارے کولے نانا چھے کترانگے سودا اور سرا وکڑا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال توائی چھے کم غلامی پٹا کم محبت کم عشق کم تاسی نیچرے بلدہ کم اڈیوا کم چراغ تاز وچے بلدہ اغماز وچے بلدہ ورجائی لار صدر مصطفیٰ در رسالت اور در مصطفیٰ پارا میں تعزاد کرے لارس رسول اللہ مبارک دربار تھا اللہ اکبر دغا حضرت بلال رسول اللہ مبارک عشق اور محبت دیوائے چراغ سینے چی روشان دا حضرت بلال رضی اللہ تعالیٰ چکل مبارک وفات فہمی زورا جی اللہ اکبر حضرت بلال کوروالا نارے کبھی واہ حزنہ تصفر تچکلا یو شجی خواہن وفات کیلی غسر دا غم او دا ٹینشنی
چه سڑائی میں وفات سی ما اولاد والا بچی کیری ما والا بچی کیری دا شاعتا کور نظام بچی رنگ چلی ری لیکن کوروالا نارے کے واہ زنا اے غم اچھی دل روانے ما سڑائی ما نورے لیکن اختیم چه حضرت بلال نارا چدا حضرت بلال نارے کبھی اے خوشی زر اے خوشی زر راجا کوروالا اور توی اے بلال تو مجھا نا جلا کیڑی وفات کیڑی مجھا نارے کو چگے کو چے غامر روان دا تو نارے کبھی چے خوشی زر روان دا خوشی زر راجا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اور تو فرمائی دے نغٹا خوشی وکم ای ترے مصطفیٰ تبا ورسیل رسول اللہ ملاقات بر نصیب سی رسول اللہ یارانو ابو بکر صدیق سربا ملاو سا حضرت عمر سربا ملاو سا رسول اللہ صحابہ سا اللہ اکبر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ سردور امینہ وآلہ اور صحابہ رسول اللہ سردور امینہ وآلہ دور پوری روایت تھی راجی چھے حضور علیہ السلام حضرت بکر صدیق نہ پتہ کبھی اے بکر صدیق تمہ سر گرز دے ٹیمن سر تیرا ویر سر ناس دے ہر سڑی دنیا چھے خواہشی اے بکر صدیق تا دنیا چی چخوایش تے دا ارتے اے بکر صدیق اس کبھی یا رسول اللہ زندگی چی میں خالی درے خواہش آتا صرف درے خواہش آتا میں دی نمبر ایک ان نظر الیک یا رسول اللہ چی تا مخ مبارکی اور بکر صدیق والے ستر گیا اور نمبر دو الجلوس بائی میں یدیک یا رسول اللہ بل جائیں میں نے لگی کہ چیر تناسے چیر ناسے بیعت آمہ اور نمبر تین انفاق و مالی علیک یا رسول اللہ چیر مالی ابو بکر صدیقی او پا فدائے بتا دھمال فدائے دا کر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پا قربانی چیر آزادہ ولو چیر ابو بکر صدیق پا المال فدائے دورہ پورے حضرت بکر صدیق سر بیا رسول اللہ چورا مینوہ روایت تیرا جی رسول اللہ مبارک صحابہ تا اعلان فرمائیں ایمہ صحابہ ہر وقت ماتا ملاقات تا مراجع ہر وقت ماتا ملاقات تا مراجع دا اعلان رسول اللہ مبارک پلہ ماندے فرمائیں ایمہ صحابہ ہر وقت ماتا ملاقات تا مراجع دی سرمینہ کمی یو سڑی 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 بار بار چینی ری کنا بے آغا سے قدر و عزت و آغا سے منہ نسی پاہتا اللہ اکبر حتیانس فرمائی ماشپین مجھ وسوائے ماشپین مجھ وسوائے صحابہ کرام علیہ مردوان لاد ماسدگر مجھ وسوائے صحابہ کرام علیہ مردوان لاد مشال مجھ وسوائے صحابہ کرام علیہ مردوان لاد اللہ اکبر حضرت انس فرمائی چکلہ دال منجو نوسو رسول اللہ مبارک حضرت ابو بکر صدیق سر چورا مینہ و چورا محبت ساتھی رسول اللہ حضرت انس فرمائی ہے انس ابو بکر صدیق نشکاری ماشپین میں نولی دلائے ماسدگار میں نولی دلائے مشام میں نولی دلائے حضرت انس فرمائی چیزا پترہ پاندے رانا حضرت ابو بکر صدیق ترانا چیہ ابو بکر صدیق رسول اللہ مبارک تایات فرمائی اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پترہ پاندے راجی رسول اللہ دربار تراجی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ مبارک پتہور نہ کبھی اے بکر صدیق ماشپین میں نولی دلے ماسدگار میں نولی دلے مشام میں نولی دلے چھرے میں اللہ اکبر حضرت ابو بکر صدیق عرض کبھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تاسو فخبل اخو اعلان فرمائی لائی جماعتہ دیر نیز دو مراجو ہر وقت ملاقات تا مراجو اللہ اکبر رسول اللہ مبارک اعلان فرمائی اے ابو بکر صدیق دا اعلان تانا علاوہ خلق اے بکر صدیق دا اعلان تانا علاوہ خلق پارا ہو تاثر اخو ما آغمی ندا چھے ماشپین ارسرے چھے ماسدگار ارسرے چھے ماشام ارسرے چھے ماخستان ارسرے اللہ اکبر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام علیہ مردوان دور زیادہ مینہ دور زیادہ